السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میݙا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا مزیدار ولاگ کرینا سٹارٹ۔ اڄ دا مزیدار ولاگ اے ہے کہ ویور، سویر سویر the time ہے، تقریباً 5:30 the time تھیندا پئے ویور۔ تے ابو رہن کے نا، میں ڳیا نماز پڑھݨ، نماز پڑھ تے جیویں آیا تے میݙی ڈیوٹی لڳی ہوئی ہے، ابو ہوراں ڳئے ہوئے ہن کراچی۔ تے میݙی ڈیوٹی ایہ ہے کہ جانوراں کوں طبیلے توں ٻاہر کڈھݨے، انہاں کوں گھاہ شاہ گھٹ تے انہاں دی صفائی تلے کر ݙے، گوبر وغیرہ سارا میل ݙے، سٹ ݙے ہک سائیڈ تے، ول کم تے ونڄݨے۔ تے ویور اڄ ول نماز پڑھ تے آئے ہیں۔ مطلب پہلے تاں کلہوکا ݙو ݙیہاڑے تھوڑا جیہاں مصروفیات اتنی ہن کہ ولاگ نہیں بݨا سڳے، کیونکہ حالات اوہو سمے تھئے کھڑے ہن کہ ویڈیو بݨاوݨ دا کوئی چانس نہ بݨدا پیا ویور۔ باقی ویور میں ولاگ تاں ویسے میݙا پوسٹ تھیندا ہوندے روزانہ ہک، تے اے ولاگ وی انشاءاللہ اڄ شام کوں یا کل تہاݙے کول پڄ جاسی۔ باقی ویور اڄ آپاں ہݨ اپݨا کم کرینے سٹارٹ، 1، 2، 3 تے گو۔ اے ݙیکھو ویور سارے جانور اندر کھڑن، انہاں کوں کڈھینے، ساریاں کوں کڈھ تے ہک ٻاہر نکلی کھڑی ہے، کڈھ تے تے ول انہاں کوں گھتینے گھاہ۔ اے ایویں چٹکی مار تے کڈھینے ڈھانڈے ٻاہروں۔ ہݨے ݙکھائے تاں ہک، ݙو، ترائے تے ہݨے ڈھانڈے ٻاہروں۔ ݙیکھو ویور، میں جیویں آکھے منٹ لا تے سارے جانور ٻاہروں کڈھ ݙتے ہن۔ ٻاہروں کڈھݨ توں بعد ویور ہݨ ڄلدے گھاہ ٹوکے آلی مشین تے، انہاں دا مطلب کترا پئے، کٹا پئے تے ٹوکا مشین توں چا تے انہاں کوں سٹینے کھرلیاں دے وچ، جلدی جلدی کھرلیاں انہاں دے بھر ݙینے۔ اے کھاسن کھڑے، آپاں ول تلے ساری جیڑھی ہے گند وغیرہ سارا صفا کر گھنسوں، صفا کر تے ول آپاں اپݨے کم تے لڳے ڄلسوں۔ اتنے تے تساں ایکوں موبائل کوں لینے وائرلیس تے، تے آپاں چینے گھاہ۔ وائرلیس مطلب ویور وائرلیس کیا آہدن او تاں پتہ کائنی، لیکن ٹائم لیس تے، سوری غلط منہ چ لفظ نکل ڳئے۔ ٹائم لیس تے لینے ویور، ٹائم لیس تے لا تے انہاں کوں جلدی جلدی پینے گھاہ۔ ہو جاؤ تیار۔ Welcome back viewer, واپسی آ ڳئے۔ اور ادھے جانوراں کوں گھاہ گھتے تے ادھیاں کوں کائنی گھتا، کیونکہ گھاہ جیڑھا سیلڈ ہے نا، او تھوڑا تھی ڳئے۔ تے ادھیاں کوں ویور، اے ݙیکھو سامݨے ادھے بکھے کھڑن، اے تے او تے او تے اے جانور۔ اچھا ویور، انہاں کوں گھتینے ہݨ بھوں لوینے توڑی، ݙالا چینے، توڑی چینے، او سٹینے انہاں کوں۔ توڑی لوینے ویور انہاں کوں۔ او سامݨے چا گھننے اے والا تھال، ایندے وچ بھرنے توڑی، توڑی چانے انہاں کوں گھتینے توڑی۔ توڑی ویور میݙے طبیلے دے وچ پئی ہے سامݨے۔ اے ݙیکھو یار، اے ہے توڑی، اے کھڑی ہے سامݨے۔ اے چینے تھوں کنوں، اے تھوں بسم اللہ۔ اے گھدی ہے اور توڑی چا، چا تے انہاں کوں سٹ ݙینے جانوراں کوں۔ ول انہاں کوں پاݨی نال سنا کریسوں، سنا کرݨ توں بعد ول انہاں کوں ݙالا لو ݙیسوں سامݨے۔ ݙیکھو، اے سٹ ݙتی ہے۔ اور توڑی گھدے سٹ، ہݨ چا گھنے بالٹی، بالٹی چا تے ہیٹھ بھرینے پاݨی، پاݨی بھر کے تے ول انہاں کوں پاݨی نال سنا کریسوں منہ، سنا کر تے ول اتے ڈالا سٹ ݙیسوں، منہ لو ݙیسوں۔ اے سامݨے ہے ویور میری ٹوٹی، اتھوں بھرینے پاݨی۔ اے ݙیکھو یار، اتھوں، اتھاں اے پاݨی۔ پر ݙیکھو پاݨی کیتے بھر بالٹی پوری پاݨی بھریج ڳئی ہے۔ پاݨی بھر کے نا ہݨ ایکوں چینے، چا تے ڄلدے ہیں۔ منہ لوینے جانوراں کوں۔ اے ݙیکھو یار، چا کے بالٹی چا تے ہݨ انہاں کوں بھوں لو ݙینے۔ ݙو میری منجھ کھادی ویندی ہے بھوں رلے، پر سامݨے ݙیکھو، اے کھڑی ہے۔ اے آ ڳئی تاں انہاں کوں لو ݙینے بھوں اتھاں ہی۔ پاݨی لڑھ ڳیا، ہو ڳیا، ہو ڳیا۔ بھوں وغیرہ سنا کر گھدے، سنا کرݨ توں بعد ہݨ ڄلدے نال والی کوٹھی چوں، جیڑھی میری بھا والی کوٹھی ہے، اݙوں چینے ڈالا، ڈالا چا تے ول او سٹ ݙینے انہاں کوں۔ چوکر پئے، چوکر ہی مکا پئے میکوں لڳدے۔ ابو آسن تے گھنسن ہر شے۔ اے ڈالا ہے، اے سامݨے ڈالا ہے اور اینکوں گھتینے۔ اے پئی انہاں دی تازی۔ جتھاں چینے اتھاں ہی سٹ گھتینے۔ بٹلی پوری بھر تے سٹ ݙینے۔ جلدی جلدی سٹوں، ٹائم ڳیا تے ول کم تے ہی ونڄݨے، لیٹ تھیندا پیا میں۔ اڄاں ڈھیر سارا کم پئے میرا۔ کلھا بندہ ہے، بس تیرے سامݨے ݙیکھو کیویں بھڄدا ودا رہنا، اے ݙیکھو۔ اے ڳیا۔ توں بھوں لویندے پئے بھرڄائی۔ اینکوں کر رہے ہیں تھوڑا ہی، ݙیکھو نا تنگ کریں کھڑی ہے۔ اے اتھاں۔ ٹھیک ہے۔ باقی ویور ہݨ کرینے آپاں ہتھ وغیرہ دھو گھنوں، دھوݨ توں بعد ول کرینے ویور آپاں انہاں دا طبیلہ صاف، جلدی جلدی گوبر وغیرہ میل تے سٹ تے ول ڄلدے کم تے۔ میݙے نال رہسو۔ ٹوٹی تے پڄے، دھونے ہتھ۔ ہتھ وغیرہ دھو گھدن، ہݨ ویور کرینے۔ اے سامݨے پئی رندالی، اچینے اے اتھاں۔ ہݨ ڄلدے ہیں، کرینے جانوراں دے تلوں صفائی۔ صفائی کر تے ویور ول آپاں چلسوں کم تے۔ تے اول کرینے صفائی۔ تیکوں کیا بھا لڳی کھڑی ہݨ؟ نہیں کھاوݨا دا۔ اے آہدی میکوں ہݨ بھوں ہووے۔ گھاہ گھتی کھڑاں، ول آہدی بھوں ہووے ہݨ۔ جلدی جلدی کرینے، اتنا صفائی کائنی اور جلدی جلدی کرینے صفائی۔ طبیلے دی صفائی کر تے ول ملدے ہیں تھوڑی دیر بعد۔ اینکوں لینے ہیں جلدی جلدی ٹائم لیپس تے۔ اے چلسی پئی ویڈیو، آپاں جلدی جلدی اپݨا کم کر کے آؤ ول۔ Welcome back. سارا کم ختم کرݨ توں بعد آ ڳئے ہیں واپسی۔ آخری ٹرالی ہے ݙیکھو سامݨے بھری کھڑی ہے بس۔ ایکوں سٹینے ٻاہروں، ایکوں سٹ تے ول کرینے ناشتہ۔ ناشتہ کر تے ول وینے کم دو۔ نراں دے منہ گھراں نوں، لیکن نراں دے منہ کماں نوں۔ سویر سویر نال، سویر سویرے وینے کم تے۔ تے اڄ دے ولاگ دا کرینے آپاں اتھائیں اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ تے اڄ دے ولاگ کیتے اللہ حافظ۔